سلام سلام دك عبيت واي نشانالي بيتسب هامين يوم لي تحنا لهم أنا سلامية نسخات مدما سلام كتكونوا النات منهم لو معتي كم تشترينا لهم حدش كذا أي حزرهم مسير له زحت حواتي شنتيبات النات بحارة بدن بجيرقي أرينا زورهمني إذا فيديو إسكامي شاري ومالتيو ليت ودده نود أنا عندنا دما شنتيبات نفحرنا أي حزرهم مسير له كلمة كله لشانالي حدث تصورهم شير لايك سبسكرايب مقار بيتسب هنو بيتسابي يسخونهم دما لايك شير ناقولهم كتاتو بتحتنا حاتت سللت التواعني كالبية زمسكن حواتي معارض ونت بحق مالتو إننا سلوبوتاليو نايجزا مسار حديو حيزركم سلالي مسر زي فيديو كتالك مسأكم لايك ناقولهم أتو كم تترينا لهم زي حدش جزا عاو دبريو دبر دما لخلت ميت كاري كندي كم زلوبوتا كنقرأكم يوم مالتو عاوز حز ساعات كابرئسي أدحيزو اسكام متشرش اسكام تحتو قصيرهم ويوم ليتو قصير يلي عبدو كل نجار توقصيريو ديام لو قينا كارتا لك مسق اللي زبعل جزازي 5 شهر خفولو مو كارتا كنا مسينا إلهم و من ساتهم لما بشيلهم توالد يوم مالتي بيتشا كارتا مسألنا بي 5 شهر كنا قافلين إلهم ياو عبد برلر توسنا لقصر وجزا تريفو يو ناس أبوتا مالتي تحرس يبقى جزع بايلو خليهم ونيو كلاي نجار كملس اليوم أي ملس اليوم السندعي ياو كملس لك خالص ويلهم لا قرش خفولي لهم لك وأصر لهم خالهم هنات لهم بقرش ندي خوي نزلوا عاوز بوتاسي بتاع قرش بقى لسه حدا في قرشي لحامزي قرش يخوينيو زرزرجين كملس لك خالو أنا صربي للنجركم الحواري تاعي حواتي معاري كنت تريوا لهم نازع حفتنا جزا زي قلة 250 كاريو بتعمي يسفح وتشنتي بتريوا لهم ده شنتي بتريوا لهم ده لقودنا 3 متر لتحت دما 3 متر تلقت يوزي كم تتريوا لهم تشنجا خوينو بتاع يشجروا من يريوا بتاع مالتو شنتي بت ناتفحره بدن بغيرخي ارينا زبلخنا حواتيه لاخاتن مغنياتو تناتخن زربات تناتهم صحف بدن بغيره سللنو عن دما تناتهم تقابل حبريتا لكم صرف مسل دله خويا ريوا بدن بغيرهم يفحروا ولا እንደገና በሐመድ ወጽወን ጭንጫ ወጽወን በጣም ይላحلب ለካ ሽንት ቤት መፍሐር በጣም ይላحلب ለካ حزي لذا ሽንት ቤት እዚያ قدميرها 30,000 يوم للوانيرم مفحري طرح 30,000 يوم للوانيرم حزي جن تقلالا 7,000 يوم للوانيرم مالتي حديموم نديقوم بدن بغيرم حداديموم 7,000 ريوم بتعمي يناغد دخل ولا اني الخاس كركس دهون كنزي دهون نولنا ببسرو يديركسونا ابز مسارح زلسي ناغد الى حدر له تجمع بوتا رخيصو ابز مسارح زلو فتو من داق يكون ابز ناشنتي بيت كونترات فححر يكون سي بتعمنا وسخ يخلو اذا شنتي بيت سي لوشطي اسكاب 4 تلل قورولو ግን اسكاب 3 تلل ጥልቆቱ በጣም እዩ እንትን በጣም ያዓምቅና 3 ሰኡል ይሎም ነው ማለት ነው ለታሕቲ 3 ሜትሮ ጥልቀት ልወድን ደማ 2 ሜትሮ ጥልቀት አምልሆን ሽንቲበት በዓል ሞያ ልመለሰልና ማለት ነው ሕዋቴ ማዕረይ ከምት ትሪኡ ወለኩም እዚ ሽንቲበት ፍሕርኻሲ ታይለድል ብዝብል ሐሳብ ሽንቲበት መጀመሪያ ፍሕርኻ አጸራሪኻ ፍሕርኻ ኩሉ ነገርኻ ሓመድኻ ይኹን ግዛዕኹን ምሰውጻኻ ብድሕሪ ይድንደቕ ሕዋቴ مثل تندق دما قوم نيون لسان يصبو يلخا قوم خا ችግር የውሌ ተተነድቁሲ ምንም ጸገም ለለወስ አይሆነ ይውሉ قوم خا እንደሕር ተለሲኑ እይጽብቁም በይ እንደሕር ላይ ተለሰነሲ እምን ይሽርሽሩ ስለ ለአቱ ሕማቅ ነገር ላውዝና ይገዛታት ሕማቅ ነገር ስካት ክሉ ይውሉ ነው ማለት ስለዚህ አነ ሕሰብ ብለለት አይኮም ልሰልኩም አንድ ቀቢልኻ መጀመሪያ እምን ይንደቅዩ ሱልኻ ይሆነ ጉድጓድ ፍሒርኻስ ኣብ ላዕላ ይልተድሙ وشت بدن بغير خانه ديخا بدحريو دما سمينته يلسن سمينته لسن خادما بدحريو بقرقروديو بقاصلاديو بطاولاديو يهدم مالتو بدحريو مستحدم دما تدليهم غزا تسرحليهم تدليهم دما كفت تغورلو تخوليهم كونه ነገር መጋረጃ አምዝና ቆርቆራ ሐጽር ቢርኩም ማለቱ እና ዋና ሽንቲበት بدن بغيራ ተፈሐር አለዋ ሽንቲበት በጣም ምክተፈሐር ከለኻ በጣም እዩ ኃይል ካልወሰድ حواتي በተለይ እምነ ዘለው ዓዲ فليس خاي ملئكا كم زيجر خاي ملئكا حمدو صي خاي طقمكا بطعم يحيل خزوت سد عشان تيوتني فححرا او زناي جزا سرت كتسرت ددي خما من امدحان ارمات راس ددي ملا من انتن يولي يد خمكان ديو جين حامنا شنتي تفححرا يكون حواتي شنتي بطعم يزوستك حيلي ياكم تتريو لهم امن خوينوم بطعم يوم يفلص لهم وذا جزازي خط اي ديزاينو انت يركمني كم تتريو لهم جزاي ازو جزا ديزاينو قنجو ينيرو جين زوزين أتري والهم ده زوزين يا قرقر البينا خينا نيا زي عندك شني أيام
ግን እዛ ዳክሽኔና እዛ ሽንት ቤት ምስተሰርሐ ኩሉ ነገር ተተፋጻጺሙ ዲዛይኑ ከምጽልኩም እየ ኣነ ታዩ ዝቆርቆሮስ ታይ ጋሕቲንዎ ኒዮም ምናትስ ኣውዲ ዝውዕል ዝበሃል ገለ ሓሳብ የለኒ ዋላቱ ገዛ ሲሸፍኑ ወሓሚል በለ ገዛ ተሰርሑና ሃለየሲ እዚ ኣዛ ዳክሽኔስ ንሽተን ሽፍነ ብልዋ ወዶ ቡትናት ይራኣያ ዲስ ዋላቱ ሽንት ቤት መጀመሪያ ይፈጽሞ ኩሉ ነገር ሽንት ቤት ምተፋጻጽመ ዘዳክሽኔ ዘኢለ ምስተዋዳደ ኩሉ ነገር ትጥቀለሙሎ ገዛ ትጥቀለሙሎ ትስራሐሎ ኩሉ ነገር እንዲ ደስ ባሃልኩም እና ኩሉ ነገር ምስተፋጻጽመ ክነምጸልኩም ኢና ሓዋተይ ሓድሽ ገዛ ሓድሽ ዲዛይን ሎላ ካቱም ከብለ እየ እና ና ሽንት ቤት ነገር እዚ ይመስል ሽንት ቤት ኣብዚ ሕዚ ሰዓት ጠቕላላ ምስ ምህዳሙ ኩሉ ነገሩ 70,000 እዮም ልወለው ቀድም ኢልካ ግን እስካብ 40 እስካብ 50,000 እዩ ነይሩ ምስ ምህደሙ ጥራሕ ልኩንትራታውን መፍሐሪታ ማለት እዩ 30,000 እያ ነይራ ሕዚ ግን 40,000 50,000 እዮም ልወለው ማለት እዩ ብጣዕሚ እዩ እንትን ኮይኑኒኦ እና እዚ ይመስል ናይ ደብሪ ቦታ ማለት እዩ ሕዋተይ ደብሪ ቦታ 200 ካሬ ክንደ ሂብና ክነግኒ እንተይልኩምኒ ያው ምስ ቆጸሮ ተቆጽር እንዲኒዮ ምስም መሕለፊና ምስ ኩሉ ነገሩ ስምላ በዓልኩም ትሕልፉ ተደሊኩም 50,000 ኸይድኩም ኣቢሮ ካፊልኩም ማለት እዩ ጠቅላላ 1.5 ተግኒኡኩም 1 ኣሎ 200 ካሬ ማለት እዩ 140 ካሬ ዘይኮነሲ 200 ካሬ እስካብ 1 ቆንጆ ቦታ ልተባለ ስኳሲ ቆንጆ ቦታ ማለት እዩ እዚ ኣብ ድንጉር እዩ ድንጉር ኮይኑ ዳስላሴ ስለዚህ ትገዙ እንድሕርዳ ኮይንኩም ኣብዚ ዓድስ ሕዚ ኣብዚ ብጣዕሚ ይደስ በሃሊ ገዛታት ሓሚል በለ ገዛታት ይስራሓሉ ካልኣይ ነገር ደሞ ምስ ዓዲ ሓውሲ ይኹን ምስ ዲያስፖራ ይኹን ስለልገጥመ ተሰብዓ ካርለ ስለለለዋ በቃ ካልእ ይርአይ ቆላሕቲ ልኻሲ ዘንፎቃት ናይ 70 ካር እየን ዝረአያ ማለት እዩ ና ብጣዕሚ ይደስ በሃሊ ኣብኡ ገዛ ምስራሕ ይኹን ምግዛእ ይኹን ለይገዛኹም ግዙ ኣብኡ ይበልፅ እውነት ሓቂ እየ ካብቱ ናይ ዘወሪልካ ላውዚ ሰዚ ኣብኡሲ ሓድነቶም ምስ መቐለዮም ካልኣይ ነገር ደሞ ከዚ ማይ መብራህቲ ተጠቃሊሉ እዩ ዋና ነገር ስትማይ ማይኳስ ኣትዎም ማለት እዩ እንድሕር ተጠቃሊሉ ኮይኑ ሓድነቶም ናብ መቐለ ስለልኾነ ልኾነ ነገር ካፊትካ እንተሰዳባኒ ካድዩ እንተሰድኳን ካድዩ እንተሰዳ ፀውሪ ግበት ካድዩ ሓደ ዝደብረ ልብሃል ብጣዕሚ ይሰፊሕ ሰው ብዙሕ እዩ እና ሸቂጥካ ትወልዑሉ ዓዲ እዩ ልምባል ደሊ እየ ኣሕዋተይ ማዕረይ ኣብ ዝደለኹም ቦታ ከምፀልኩም ክኽእል እየ ኣሕዋተይ ማዕረይ እዚ ምስሊ ሽንቲ ቤት ከሪአኩም የመይ ሽንቲ ቤት እንድሕር ተሃዳዲሙ ኩሉ ነገር ተወዳዲሙ ቱ ዲዛይኑ ኸ ደስ ልብል ክመጽሉ ሃመይ እዩ ኣብቲ መጀመርያ ዝረእኩምዎ ማዕጽ ገለ ተወቃቅዑ ዘዳክሽን እውን ልበይናኒ ኣዝያ ዘዳክሽን እውን ቆርቆሮ ምናምን ተወቃቅዓ እያ ግን ከዓ እቲ ሽንቲ ቤት ምስተሃደመስ ዲዛይኑስ ጽቡቕ ክመጽሉ ልምባል ደሊ እየ ኣሕዋተይ ማዕረይ ኩሉ ነገር ምስተወዳደ ከምፀልኩም እየ ተወዲዩ እንዲ ኸዝስ ግን تا شنتي بيت ما أخذ سلال خونت أزيما همي مثلكم مسارارحو شنتي وتي يكون الدكشني يكون ما كافت جزا وجهينه كافت جزاس وجهينه حزي همي مثلكم مسارارحا حدا بتلي ما يلولو حد تقولون مالتشو شنتي بيت إن الدكشني بوشت يزقبر لسه بتلي الدكشني مريض إنه الدكشني بوشت يزقبر له كون جسارارحا تقولون كشني بوشتي جين عندنا بقى بزح يتلمدي شنتيوت بوشت تجبر جالس بزح يتلمدينا شنتيوتس بدك يصبوا بتلي بزعدنا نفاس بزعدنا انتنس او وشتس دسي باليلبل غبز موزحت يوزعدنا للحبره تسو مالتينا انا دوما تمرازي داكشني بوشت خماني صبوت يزل نا جين خا مسارح قشس يغنودول مالدي اي وحواتي معري كل ነገር بالتوارد كنزلكم يا نايلو معتو بدينا ازيات مسنيرا شنتي بتنا لكم تتريوالهم ناطلقات ያገድም ጭንጫ ኮይኑ ወሚ አዊ ወምበይ ዝሮ ዝሮ كل ነገር ሓበሬታ ከምጽልኩም የ ናይሎ ማዓንቲ ኣብዚኣት ፈልየኩም ኒኹ ባይ ባይ